أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. با عرض تسلیت ینتان مؤمنین مؤمنات خدمت لا واقعا دی مجتهدین کن آیات عظام کن یرنگ منی فرس سرمایه مایه فخر این دی سرمایه نے انگنا سرمایه متی کنا خدا سلنس خدای کنا دعا پدا اخری زحمات کن اخری درگاہ لقبول بشک مزید درجات اہل بیت علیہم السلام نے ینبو محشور سوشک انشاءاللہ تن تمام مسلمین شیعیان گنگما خوش نہ بیدار نگوں سے گنگمی وحدت اسلامی وحدت امامینی پو سترون سے خدای دین راستہ پہ انگ جہاد بایت پی گنگما خداس توفیق شزد بشک و کریف یق پہ لسیود کھن بازمندگان کن لا صبر جمیل نصیب بشک. دی مسئلہ شرعی پو عام درے سوال باشندک کی جدن لا رہبری فیق پہ تغلید بینود کھن کن لا چی بچین درے آیا باقی دک چین اداکا یا لوگ چین چین. آیت اللہ سیستانی فیق پوز مسئلہ پو دی ترپے کا بیان باشد کہ اگر مجتہدے کی انسان از او تقلید می کند از دنیا برود مجتہدے کی دیشتیانا تقلید بینید پینا دنیا ایکن رگلنا حکم بعد از فوت او حکم زنده بودنش است. رگل باید به حکم پو زنده و دکھن نچوخسین. بنابراین اگر ان مجتهد اعلم از مجتهد زنده باشد قسم سم چده اگر در گل کن اسنالله تقلید بینید کن مجتهد پو سونید کن پو بسن کری تحقیق وقتی بس دیانی کفتا سنا اعلم نتب سنش از کن چوس یود نکتو اعلم یود نکتو و مکلف به طور اجمالی بداند دی تقلید کن مکلف پولن اجمالا چون چر تغفیت کی در مسائل کی برایش پیش می آید ده مسئلون انو کی خواہ اتفاق و مبتلا چتن اند مجتهد با هم اختلاف فتوا دارند. ماتی که فوق پویت مسائل کو انو گاہ چیزو درگل کن مجتهد پنا سن کن پو اختلاف فتوان اختلاف نظر یود زر اجمالا تغفیت ولو دقیقا تفصیل پتا میں نڑگ لیکن اجمالا کن اس کے اختلاف یود زر ہر چند مورد اختلاف نظر را نداند اگرچہ اختلاف پو گا گمل سانیانو یود فیاقی گا مسئلانو خمسی گا مسئلانو دونانو چند تفصیل پتا میں نڑگ اجمالا نظریات ری اختلاف یاللو رہباری فیق پو آیت اللہ سیستانی فیق پو رہباری فیق پو آیت اللہ مکارمی فیق پو مثلا اگر دویدنا باید بر تقلید او باقی بماند اگر درگال کن مجتهد پو اعلم نتبسنش از کن که تویدنا وسون یود کن پنا نسبت ل اختلاف نظر یود زریم پتا یود نگه تو اجمالا درگال کن مجتهد پہ کا باقی دک پا واجبین اعلم که تو اننا کوئی مسائل کنی کا باقی دک پا و چنانچی مجتهد زنده اعلم از مجتهد فوت شده باشد. یہ سریسی نا سونیود کھن پو مجتهد کنی آنوگ نا چچک اے مجتهد تو باسن تحقیق بس بررسی بس اہل تحقیق اشتیا لوگ سلطانا کوئی اضافه کا نا سونیود کھن پو اعلم انزره پتا سون ده وقت پنگ باید به مجتهد زنده رجوع کناد ده وقت پنگ سونیود کھن مجتهد پہ کا لوگ پر گوشین. اما اگر اعلمیتی درمیان آنها معلوم نباشد تنما نکن اس کے انوگ نیاد مجتهد کنه انو چنگ اعلم چی تھب سنشد کھن چی زرکھن چی چنگ معلوم میچا جیا یا با هم مساوی باشند یا من بررسی باسنه گاما علم انو چخ جد یدنا پس چنانچی با ورعتر بودن یکی از آنها ثابت شود کو انوگ نه چیچک من اسکت تقوا چنچک ورع چنچک زرلوک چنچک دو ثابت سونه که تو جو فتوا تانچانا استنباط احکام بچانا ادوینا چون چک ورعنا تقوا پسکیت یود کھنچوس دو سونکا تو مکلف باید ازو تقلید کنات دو یدنا دیشتان تقلید باروشین
و اگر نه ورع ندون انو چان ثابت بس من تصوص جد نکتو مکلف مخیر از که اختیارت عمل خود را با فتوای هر کدام از دو مجتهد تطبیق نماید کری عمل پو چی ده سن کن مجتهد پہ یارگل کن پو گان پہ دے ساب پہ کن کری عمل پشتول با ینچین سوچو یعنی ہم باقی دک پا ینچین درگل کن مجتهد پہ کا کوئی فتوا پہ حساب پہ کا عمل بچا یا نا سنود کند مجتهد پہ کا عمل بچا کوئی فتوا پولا التزام بس سو جدے حساب پہ کا کھری عمل کن مل لکھوں چا پشان خلاصہ دیوں آیا اگر گلکھن پگا تو عالم یدنا باقی دکا مت کھمت اگر سونی ود کھن پا عالم شز نکا تو یا ورع چکس کے تر یدنا تقواگار رک دے کے تغلید بار گوشا عدول نہ لوگ پر گوشا دو مت پا مانا مساویت پہ زستیانو کہ البتہ مساویت پنا دے وقت پا مجتہد زندہ چی تغلید پا بچا درے یا منگا چی سونی ود کھن کنن عالم یدیا مساویت یدنا دو نیانا چی کی تغلید بسنا کوئی اجازی حساب پہ کان رجال کھان مجتہد پہ عمل بس فتوا پہ کہ ڈلچا باقی دکپا ینچا دین جیا سوجو سونے ود کھان مجتہد چی اجازی حساب پہ کہ یعنی آغای عطا اللہ سیستانی فی اپنے اس تغلید کرد ملتزم چھا یعنی فتوا پہ کہ عمل بگذرنا فتوا کنانا چشک رجال کھان مجتہد کیا باقی دکپا ینچین زدے ادی اجازی حساب پہ کیا باقی دکچا خدا یا باری لاہا تمام شہداء صدر اسلامی کے نیوں اس پر اچام سے یاری لمحے انک شہید سوں سے نہ جہاد بینچک ستروخس کے رنچک دین اسلامی ترویج و تبلیغ بینچک فیصل آیات عظام مراجع عظام کن رہبر معظمی فیق پو باقی چام سے کونے امبو دلم کن انک شہید سوں سے نہ خدا یا اہل بیت علیہم السلام نے امبو محشور مزید درجات اعلی مقام بہشت کو نصیب شزد بزیا اللہ مچنگم بے اموات کن لغریق رحمت شزد بزیا اللہ خدایا کن سنت کن کن لباز بندگان کن صبر جمیل نصیب شزد بزیا اللہ خدایا تمام باقی مراجع عظام کن گنگما یر حفظ امان مشاہد مشرفان حوزات علمیان گنگما یر حفظ امان استرون سکوان نصرت و تأیید شزد بزیا اللہ دشمنان اسلام وہابیت تکفیرین امریکہ اسرائیل کوئی تابعین کن گنگما قابل ہدایت من نیست و نابود بسیا اللہ خدا کو شکست نصیب سوں سے اسلام و مسلمین لفتح و پیروزی نصیب شزد بزیا اللہ اللہم عجل ولیک الفرج والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.